السلام علیکم پیارے دوستو، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تاں جناب اساں ہک نویں ویڈیو دے نال حاضر ہیں تے مخاطب ہیں۔ تے ساݙے کٹھے ہیں جناب میݙے پیارے مسات ملک ایوب صاحب، تے اوں توں بعد میݙے کٹھے ہیں میݙے پیارے ملیر ملک نعیم صاحب۔ اوں توں بعد تعارف کریساں تہاݙا ملک شہزاد صاحب نال، تے او وی ٻہوں پیارے، اچھے اور اچھی آواز دے مالک ہن۔ تے تہاکوں ہک ٻہوں وی پیارا سانگ سݨویسن، ݙوہڑے تے نال اوں توں بعد سانگ سݨویسن۔ تاں ہݨ تہاکوں اساں سانگ سݨویسوں۔ اگر یار ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تاں تہاݙی ٻہوں وی مہربانی۔ شہزاد صاحب۔ توں منگ تاں سئیں، منگ ویلا تھی، منگ ڳل دی رت پرواہ کائنی۔ تیکوں دل وچ ٻہݨ دی جا ݙینا، توڑے ساݙے ٻہݨ دی جا کائنی۔ ساݙی جو جائیداد تے ناں تیݙا، تیکوں نہ ݙیواں ٻیا راہ کائنی۔ میں جڳ کوں دلبر آکھ ݙتے، تیݙی پوجا کرݨ گناہ کائنی۔ وے تیکوں ڈھول مقدر گھن آئے تاں، میݙے ویڑھے کیتی جھاتی ونڄ۔ تئیں ول نی آوݨا چن میݙا، میݙے ہجر تے پھیری کاتی ونڄ۔ سب یار سنبھال نشانیاں گھن، آ آخری پھیرا پاتی ونڄ۔ دلشاد میں اونویں مر ونڄݨے، اے ونگاں پینی چاتی ونڄ۔ وے تیکوں غیر پسند ہن تاں ساکوں شہر جلوڑا نی، تیݙا شہر چھوڑیندے ہیں دلدار خدا حافظ۔ پئے جھوک لݙیندے ہیں دلدار خدا حافظ، اساں پار پئے ویندے ہیں دلدار خدا حافظ۔ نسے نوکر رہ سڳدے کہیں خان وݙیرے دے، بس پئے مکلیندے ہیں دلدار خدا حافظ۔ ساکوں ملخ بیگانے نہ ݙے، رسݨ دے ڈھول بہانے نہ ݙے۔ ٹھیک ہے غربت آ ڳئی ہے، توں تاں یار طعنے نہ ݙے۔ نہ رکھ ہتھ درباراں تے، نہ کوڑیاں قسماں چا ودا۔ ساݙے اڄ توں سڄݨ سلام نی، جت دل آکھی توں لا ودا۔ جیویں لوک اکھیندے ہن تئیں اونویں کر ݙکھلائی اے۔ محنت کیتی زندگی دی تئیں ساری کھوہ اچ پائی اے۔ پیراں اتے مہندیاں لا بھاویں ہتھاں پھل بݨوا ودا۔ ساݙے اڄ توں سڄݨ سلام نی، جت دل آکھی توں لا ودا۔ السلام علیکم۔ تاں جناب ملک شہزاد صاحب نے بہت گیت سݨوا ݙتے۔ تاں ہݨ تہاکوں ہک سانگ ݙوہڑے دے نال سݨویسن جناب ملک نظر صاحب۔ تاں ہݨ انہاں دا سانگ تے ݙوہڑا جناب نظر سجاد ساقی دے نقل دے وچ تے انداز دے وچ تہاکوں ہک سانگ سݨویسن۔ تاں ٻہوں وی اڄ دی جیڑھی ویڈیو ٻہوں وی اچھی تھیوݨ والی ہے، ساݙی ویڈیو کوں آخر تک تساں ݙیکھسو۔ اگر یار ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر ݙیسو تے بیل آئیکن دا بٹن دبا ݙیسو تاکہ ساݙی آوݨ والی ہر نوٹیفکیشن تساں دوستاں دی خدمت تک پہنچدی رہے۔ کہ ساݙے ٻیٹ تے غربت وے جانی چھا ڳئی اے۔ ایسی فرمائشی ݙوہڑا ملک محمد نعیم صاحب۔ ملک محسن صاحب، فرمائشی ݙوہڑا سئیں، توجہ ہووے۔ ساݙے ٻیٹ تے غربت ہوئے جانی چھا ڳئی اے، وے اساں پتݨیاں چھاہیں ویچ ݙتن۔ ساݙے مال وکا ڳن منڈیاں وچ، اساں پینگھاں لاہیں ویچ ݙتن۔ اساں ٻیٹ دے ساوے ہے وہ وݨ ویچے۔ ککھ کانے کاہیں ویچ ݙتن۔ توں جانی ونگاں اکھے اڄ گھن آئیں، اساں کݙݨیاں ٻاہیں ویچ ݙتن۔ ہوئے اکھے بس ویندی جھنگ مایا، ہوئے سانبھ تے رکھی ودے آئیں، تیݙی ترٹی ہوئی ونگ مایا۔ اے سئیں قطعہ، توجہ ہووے سئیں۔ اکھے اکھ دا ہکی جا ٹکاݨا بݨائے می۔ ہوئے اوندی ٻانہہ کوں سر دا سراݨا بݨائے می۔ زیادیاں کوں ولے نی ݙتا شہزادہ، جیڑھا ہک بݨائے می، او داݨا بݨائے می۔ اڳوں یار جواب ݙیندے، یار کوں سئیں کیا آہدے؟ اکھے رل وسدے ٻیٹ دے چھیڑو ہیں۔ اکھے رل وسدے ٻیٹ دے چھیڑو ہیں، ہوئے دھاں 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 نہ ویچ کر۔ ہوئے پنج تن دی طارق اکھے چھاں ہوئی، چھاں چھائیں چھاں نہ ویچی کر۔ جے غرض پووی وے دل ویچ ݙیویں۔ ٻانہہ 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 نہ ویچی کر۔ ہئی چھاں دی جھوپڑی نال ادب، وے ککھ کانے کاں نہ ویچی کر۔ اکھے خیال مندری دا تھیوا تھی ڳئے، مساڳ موسم دا میوہ تھی ڳئے۔ شہزاد ساوݨ دے چسکے چیسوں، سڄݨ تے ساݙا منیوا تھی ڳئے۔ اے سئیں محمد ندیم صاحب۔ ملک شہزاد صاحب۔ تاں السلام علیکم دوستو، ہݨ تہاکوں ہک سانگ سݨویسن جناب میݙے پیارے ملک ندیم صاحب۔ تاں انہاں دا وی ہک ٻہوں اچھا سانگ ہے۔ تاں عوامی گلوکار ہن جناب، بس اے شوقین لوگ ہن ساݙے گاؤں دے، ہک بس شوق رکھݨ والے اور محبت رکھݨ والے ساݙے دوست ہن۔ تاں او ہک تہاکوں ٻہوں وی پیارا گانا سݨویسن۔ ساوے گھا مایا شیر جواناں کوں ڳئی مٹی کھا مایا۔ ایجھی نصیباں ݙتی ہار اے، راس نہ آیا ساکوں پیار اے۔ ایجھی نصیباں ݙتی ہار اے، راس نہ آیا ساکوں پیار اے۔ جیڑھا ساکوں جان توں پیارا ہا، جیڑھا ساکوں جان توں پیارا ہا، چھوڑ ڳئے او ساکوں یار اے۔ ایجھی نصیباں ݙتی ہار اے، راس نہ آیا ساکوں پیار اے۔ منگدا روز دعائیں، یار ملا چا اللہ سائیں، یار ملا چا اللہ سائیں۔ روندا وے میں زارو زارے، راس نہ آیا ساکوں پیارے۔ جیڑھا ساکوں جان توں پیارا ہا، چھوڑ ڳئے اوہو ساکوں یارے۔ ایجھے نصیباں دے تہارے، راس نہ آیا ساکوں پیارے۔ اکھ ہنج توں جھمئی ہئی، ونگاں دا بہانہ ہا، سک یار دی گھنئی ہئی۔ دل دل توں ٹھڳ لیندا اے، ساݙا یار ای سوہݨا اے، جند ویندیاں دی کڈھ لیندا اے۔ اکھے جیڑھی اتنی رات اندھیری اے۔ سئیں فرمائش ݙوہڑا ملک محمد نعیم صاحب دی فرمائش۔ اکھے جیڑھی اتنی رات اندھیری اے، میݙے سانول زلف کھنڈائی ہوسی۔ اے کملا جھڑ جاں اکھے گاجاں نی، اوندی ونگ نال ونگ ٹکرائی ہوسی۔ کہ جیکوں لیلۃ القدر دی وے جانی رات آہدن، تے میݙے سانول مسک ݙکھائی ہوسی۔ اے نعیمہ شام دی شفق نہیں، چن ہونٹ تے سرخی لائی ہوسی۔ اکھے لتھے وی خوشاب ہاسے، تے ٻوٹی نالوں کھس پئے ہیں، وے کدی اساں وی گلاب ہاسے۔ اکھے جٹ پیارے ہوندے نے، وے جانی ہر کہیں کوں۔ جٹ پیارے ہوندے نے، جانی ہر کہیں کوں، تنگا تھی جٹ نال سفر ویندے۔ وے جٹ جݙݨ دا نکھڑے اکھے میں کولوں، ہر بندہ نفرت کر ویندے۔ وے پچھو ہوں کولوں، وے جیندا جٹ نکھڑے۔ تے جٹ نکھڑے چیر جگر ویندے۔ وے جٹ نکھڑے اشتر اکھے ڈانڈے دا، اوہو ڈانڈا ڈھک ڈھک مر ویندے۔ کہ بدن تے مونجھیں دا مالا ہوندے۔ اے سئیں قطعہ۔ اکھے بدن تے مونجھیں دا مالا ہوندے، دماغ سوچے تاں ڳالا ہوندے۔ نعیم ساݙا عجیب یار اے، جݙاں ٹکردے او والا ہوندے۔ کہ تیݙے وعدے تے بھل ڳئے ہیں، وے تساں چا نندر کیتی، اساں کݨکاں چ رل ڳئے ہیں۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ تاں جناب، ہݨ آخری گیت اساں پیش کر ݙتے۔ اگر ساݙی یار ویڈیو اچھی لڳے تاں بار بار تہاݙے اڳوں اساں ریکویسٹ کریندے پئے سے کہ ساݙی چینل کوں سبسکرائب کر ݙیوݨے تے بیل آئیکن دا بٹن۔